Welcome back, guys. It's TVZ back again with another reaction album. We done a part one of On My Way by Mac Atisan. So today I decided to do the part two. Today's a good day. Let's carry on. So we was on Liam. Liam. Let's start it there. Make sure the volume is up. It's about to be fire again. It starts calm, so we're not jumping into the banging one straight. We're starting on the calm one, you know. So you might think, why is this song slow? There's still other bangers there. Let me not talk too much. Tive safo e scrocchi lunato, che li sotto li fatto, i vesti do fi corti lenato, club e ti gan bucli. Che li dosi lenato, ti geri tor preliminar, ti geri su policont criminal. Li croci fi mafi, tive safo e scrocchi lunato, che li sotto li fatto, i vesti do fi corti lenato, club e ti gan bucli. Okay, we're not wasting time. This one, okay, listen. This one that I just done a reaction to, it was okay, it was nice, it was calm. There's more. Let's carry on. Next one. Oh god, man, I told you guys, man, the next something's gonna be. He's so smooth, it's mellow. Oi. Oh.
des copies, des copies qui copient me. Le gnal bibin qui bon f'tikan, qui l'ouf chichan, khamza d'li khan. Malla j'y fais que bouni, mon kouri berez le diar. Zarga ma tu koupi ou ma compagne, ma compagne. Bettinari pouri ou mich touriste, t'hna bel diar. Dilo et dilo, bikini, tchao ki salome. M'adore ou sad ki sa sori ou l'aide t'rab, hna chewia. J'y dans le courrier ou m'y coucou quand même ta famille. T'es gari balami ou zit soksi tata n'mriya. Heavy wiki tani, khasse staffa batrizani. Makli wazen détan, m'chlim sègre li détani. Khasni gong ribani, ki n'habdouk min walou n'jib la mani. Sa dépan hak mouni, s'afouni montana tani. N'assumi afouni, khasni j'batani. Tiki taka dor a zoro, f'nji oum la phobi. Halak of doro, abedin l'mani. Malla j'y fais que le bouni, mon kouri berez le diar. Sarga ma tu koupi ou ma compagne, ma compagne. Bettinari pouri ou mich touriste, t'hna bel diar. Dilo et dilo, bikini, tchao ki salome. M'adore ou sad ki sa sori ou l'aide t'rab, hna chewia. T'es j'y dans le kouri ou mich kou quand même ta famille. Sounds so nice with the head. T'es gari balami ou zit soksi tata n'mriya. Okay, so we've done this one. It's okay, guys. I know there's one here that's just gonna be crazy. Next. عرفت طاسة بصة تسبالي عرفت صوالحي كيف وماصة بصة تسبالي حبيت ننسى عرفت طاسة بصة ديما كي ندير ننسى قولي ليا عليا ملابسون زاد عليا بليا جدي بلا بيك عمري ما في كاملة تبان فيك عمري عنديش قلب لي زابي كهدي ما في كاملة تبان ليك قلبي ولو سيباري عمري ما في تولي لي بلي بارو عمري كونداني ياتي قلبي انا وكونطاني ما في بلغي كي تكوني انتي محرم لي لاصقي كي تكوني غايبة كلو الناس غير الدوني وزايدة دي بفر بلا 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 فايدة حبيت ننسى عرفت طاسة بصة ديما تسبالي تسبالي في وقت في تاس ديما بوامو دي حساب للناس بيبي موانو ويدتني حستي فرلامو الله. I think this is the best one so far. If do you agree, like, yeah. جيك بالكاس في لامانو طول في بلي في بلي ممكي بعيدة في دلي في دلي حبة فريدة في قلبي في قلبي حبة فريدة هي انتي عياتني كي بلاكي ندير ننساك خيالك في كل باصة تسبالي تسبالي خلاص حبيت ننسى عرفت الطاسة بصة تسبالي تسبالي عرفت صوالحي كيف وماصة بصة تسبالي تسبالي حبيت ننسى عرفت الطاسة بصة ديما تسبالي Wow. Oh, it's not done. It's the baby, it's the baby, it's the baby, it's the baby. Wow, MC Artisan, yeah? MC Artisan is I think right now the whole album is fire. That's all I can say, guys. Okay. We got 1, 2, 3, 4. We got 4 left, let's go. How I made this fucking
الناس اللي تخبي في قريب تستنان بقريب تلقى انا في الظلمة غلطانة والدمة كالي في كيبابلو سبع صحاب وكل حاسب بني كيباكنا ساكادو ديكاتلون سهد في ديماغنا فيدي قارو بارمو صحابي مول بارمو طيبو علو فارلو يطيبو علو فارلو هيا ايه هباني غلطان ديا ايه Like Sonic, مش ديستراك سوري واحد ما جاني فطري كيف فوق البيت كلاك سوري طوني تعبيضة والبوضة تعبيرات مقودة كريماتي دوب تلقاني ممكيرات الفوضى صاحبي كانت ضوضة شفو الأوضة كي اللي قل فلوضة غوغة صاحبي الناس مقودة yeah. ديا yeah. هبالي غلطان ديا yeah. ديا yeah. اللي تبالك غلطان ديا yeah. ديا دخلنا الفايت تبدل ثوب الكود دنيا فاكين بودرة الولد في الكور خرجة طبيط عيد فاك الدولة مالنا باب بالكور في كارتيك حاطين كوني كود صاحبي فاك دي بوجة والحنوشة دخلنا الفايت تبدل ثوب الكود دنيا فاكين بودرة الولد في الكور خرجة طبيط عيد فاك الدولة مالنا باب بالكور في كارتيك حاطين كوني كود صاحبي فاك دي بوجة والحنوشة ديا ايه عبالي غلطان ديا ايه ديا Dia, hey, wow. Every single song is going well. There's not that one song I can be like, it was okay. Ever heard this one before? Yeah, I've heard this one before. I've heard this song before. I've heard this one before. Okay, I've done a reaction to this one as well. I've heard this one before. If you check the part one of the album, this song, I've done this one. I'm just trying to get the ones I haven't done before. I haven't done this one. Number one album, number one. Ines Beats on the track. نعرف الدوني وشؤوني بيناتنا خليطة معطاني كاطف كي رابط لي بنيتا كريثة بينت لي فريطة طامة في فيزا بنجيبة تيجي بولاد مبوليد وبنيتا تحلى لافيدا انتيك مالاميفا احنا صار اللي لي سودتنا المعيشة بالريشة بوجور براسي ومتراسي بالليف مي رابط ميلاسي ونتباسي بالكيل حاسب غلطاتي والباسي خليه جوني ياسي بالليشي شو كاشي والليل طراما في الزناقي والباقي ناسيه نكتبو انفاسي نبريش طبيب كلاسي براكاسي بيطالي في الفيد انا الكافي خليه تبني بيش تليل الماضي وما من حبري خلاص
like this one, Lila. Okay, this one was nice, guys. Okay, so I've heard this one before. Take over, Louis. Drie lauwbouw, bukkies, vlammen. Lang niet door op dat aan een kart die klant aan. Toon, duur, krijg, money, cash, koersjes, cash. Die vanari, terror, bar, vlieg, koersje, drama. Die koersje, ne bada, die aanlaag, als maar kost, joef, chile, brava. Krijg dem, lukkeert, het heer, conflict, la strada. Kiet no, met u gehad, dat branche. Koen, joef, le blok, lige, pop, le blé, sorry. Zie ik eens, hij die, ten je fnash, rebnem, kessa, vlieën. Ja, hem de hiet, ne meer. Zie lief, dat gelul, kilp, ne meer. Sorry. جيك اسخدير دنيا فناش ربنا مكسفير نحلم ناحيتنا المير شي اللي فات خلى الكلب بالمير حاجة استرولوجيك حاجة اورلا لوجيك انتوما برا وين ندورو جوزو غاسترونومي صوق عافز داخل فيكم لابس كاسك طونوبي حكمنا اللعب سونغراد ندو سلاح في سونترال بابي ما كاشومبرا هرب الله في سومبرا شوف الهارد من الكور تشوف سخار بلا سبور كاكي بيرسونال كور بورش موتر سونا كومي فراسنا تصاور ركحولا بالكودا صغرنا جزع ما شفنا فيه غير البلاك شامي نغرق نفلوطي شغل البلوطة كسر بكري في صغر a flow even though I don't even understand what's going on this is a flow حارق الكارني جامي راح انكرتي ليه ما قلالو مبرد له البندي سوري جيك اسعدي الدنيا فناش ربنا مكسف ليام يا حلمنا حياتنا المير شي اللي فات خلى القلب المير سوري جيك اسعدي الدنيا فناش ربنا مكسف ليام يا حلمنا حياتنا المير شي اللي فات خلى القلب المير just nice. You know some songs that you do reaction to, some of them are not nice, but this is nice. I like this. Okay, last one. Yeah. حطيت امي برونشيني كي نوض فوجورني في الزنقة بالسرقة عليها تخاف لي بيت ورا ميلودي كاينة وباينة ديك دتني بيت تستيل ونسيت وبكيت بنك تبدي كل شي طاكتيل مش ابلي خاص تكون اكتيف لا تنساك لا بلوم لي صح كل فيها طلب لي كيدا بصحته البيرة تيرا خضرة حشيش كل كاجات والحيرة ذيق في نفوسنا بلادنا كبيرة لي راح يتباع في الظروف الاورو في الليرة متقوليش الظروف ندورو الفيراج مقط وطافي نعرف الكافي يحسب لي غلطات دينا تاكايا في طوكي تاكوما تلقاني في كونتي في يدي كاتانا خبي مي كوتهم صوتي لي طاك خليهم طابي انا فراسي لا ماب مشكي لي ميني تاكابتي الحكايا ترابي بهذايا ذيك اكبر غلطات تشوف الشفايا وتشوف العزايا غير امك بكايا والباقي كل ضحكة صاحبي الناس تقاس في دار جي ناس تقاسي في ديار جاي جي كونتاميني بلعب دواوي دي ماري دولة حبونا عاكا سبيطار كبير بلاكا جي تريد دوك بلاكا بلا بي في الزوك بلاكا هنا الريف هنا البنك والباسقا معاك تنتين الدنيا مقلبة سيرفو ارقاز والقابلة بنت كان خايفة غي تكون باردة السلع شوفي هنكسلا عندي ما ريح تنكملها دير لاري نهار نقتلها اللي نخدام ونوضع السبعة يا كاني في الباندو ما تبدل والو غدارة لي بيتشي زد بدلو يلي حبوك مقتول بعد يقولوا صاحبنا اللي نقدسوه لي طمراني حجراني عرجون غير لي بيتشيز اللي حصلوا في المكتوب قدام الواحد قطع لي لي سيفي كلش بريفي كاش اللي غفضو مشي فيسبوك بوضو تيك توك فيدا ريال طوب تاني عيشة كونتاكس كلي داثرو سقسي التي سقسي بيجي شفنا ليفري شفنا ليجي خلصنا كومبليم لي دو كونتي وما نسيبوش يروح تابنا كريدي صاحبي الناس تقاس بيضاني
جناس تكاسي في ديار فايا جي كونتاميني بلاد دوا وديماري دولة حبونا هكا سبيطار كبير بلاكا جي طري دوك بلاكا بلا بي في الزوك بلاكا صاحبي الناس تكاسي في ديار جناس تكاسي في ديار جي كونتاميني This album is one of the best albums in Algeria right now, I can tell you. MC Atisan, he released a bomb. This is war. This is a banger. This whole album, I really enjoyed it, guys. Make sure you enjoy the video. Make sure you subscribe. Comment below what you want me to react to next, and then I will upload it. But this album was the best. Do you agree? Wow.